ہیلو جی، السلام علیکم، welcome back to another vlog. امید کرینداں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، اپݨی زندگی کوں مزے نال انجوائے کریندے پئے ہوسو۔ تاں میں ہاں تہاݙا اپݨا محمد علی، تے تساں ݙیہدے ٻیٹھے وے میرا YouTube channel daily life with Ali. تاں گائز، میں تہاکوں ہک دفعہ ول اپݨے یوٹیوب چینل تے welcome کرینا۔ تے تہاݙے کول ایہا ریکویسٹ ہے کہ تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیو، ساݙی ویڈیو کوں لائک کر ݙیو، کمنٹ وی پا ݙیو پیارے پیارے۔ تے اساں ڄلدے اپݨے ولاگ دی طرف۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار زبردست تھیوݨ والا ہے۔ تو اڄ دا ولاگ اے ہے کہ کل جیڑھیاں اساں امبلیاں پٹ کے آئے ہاسے، انہیں کوں کل فریج رکھ ݙتا ہاسے، ہݨ کٹ کے ریڈی کیتی کھڑیاں۔ ٻاہر عثمان آیا کھڑے، لیکن عثمان کوں کیا نہیں پتا میں امبلیاں چئی آنا۔ ٻاہر ویٹ کریندا کھڑے، میرا بھرا ہی اوندے نال کھڑا ہوسی۔ اے امبلیاں چئی ڄلدے ہیں، اے امبلیاں چئی ڄلدے ہیں تے ڄلدے ہیں عثمان نال، ٻاہر ڄل کے کٹھے امبلیاں کوں انجوائے کریندے ہیں۔ Let's go. عثمان دا ریئیکشن چیک کریندے ہیں گائز، کیا ریئیکشن ݙیندے ݙیکھ کے امبلیاں۔ Let's go. باقی اے ہن امبلیاں۔ گائز، ایں ایریے دی نا جیڑھی جگہ اتھاں جیڑھی تھوڑی بہت گپ شپ تھئی ہے، اوندی اساں آڈیو میوٹ کر ݙتی ہے، کیونکہ اتھاں کرنا چلائی کھڑے ہیں سانگ، تے تہاکوں پتہ ہے سانگ چلاوݨ نال نا کاپی رائٹ دا سین تھی ویندے۔ ہیں وجہ توں مجبوری طور تے اتھاں کر ساکوں آڈیو جیڑھی ہے میوٹ کرݨی پئے ڳئی ہے۔ تے باقی اتھوں کر ایہو ہے کہ دعا سلام گھدی سے، انٹروڈکشن گھدے سے، تہاکوں جیویں پتہ ہوسی پیا عثمان کوں تساں ڄاݨدے وے، نال جیڑھا ہے اے کامران بھرا ہے اپݨا۔ تے باقی ہݨ اساں اتھاں اگر ہݨ ویندے پئے ہاسے کہ اڳوں سین ہے کہ امبلیاں ونڄ کے، اڳوں ونڄ کے اساں امبلیاں کھاوݨیاں ہاسے تے اتھیں ویندے پئے ہاسے۔ باقی اڳوں میں عثمان کوں آکھیا تاں ہئی کہ عثمان یار مہربانی کر تھوڑا جیہا نا ایکوں سانگ کوں میوٹ کر چا، ولاگ کریندے ودے ہیں۔ اتھاں ول عثمان میوٹ کر ݙتا ہاسی۔ ویندے پئے ہیں اساں ٻہہ ڳئے اتھاں کے ٹیوب ویل دے اتے، ٹیوب ویل دے اتے ٻہسے ہیں، ٹیوب ویل دے اتے ٻہہ کے ول کھاسوں۔ اے والی تہاکوں کسی دا تاں پتہ ہوسی پیا، اے او کسی کہ جتھاں ہک ولاگ بݨایا ہاسے اساں، اتھاں ولاگ بݨایا ہاسے انہیں دا، او ٻال جیڑھے مچھیاں پکڑیندے ودے ہن، تہاکوں یاد ہوسی۔ چار مچھیاں پکڑیاں ہن، جیندے جو ݙو بھڄا کھڑے ہن۔ ول باقی بچیاں ہن ݙو، انہیں دا پتہ نہیں کیا کیتا ہن، انہیں دا ساکوں کیا نہیں پتہ۔ تاں اساں ڄلدے ہیں، او سامݨے ٹیوب ویل تے او نظر آندا پیا وے، اتھاں ڄلدے ہیں، اساں اتھاں ٻہندے ہیں، امبلیاں انجوائے کریندے ہیں، امبلیاں انجوائے کرݨ دے بعد ول اڳوں ݙیہدے ہیں اساں کیا کرݨے۔ گائز، اساں ٹیوب ویل پہنچ چکے ہیں، ساݙا کھاوݨ واسطے سامان ریڈی ہے، مطلب سارا سامان اے ہے۔ اے امبلیاں ڈیزائن نال کٹیاں ہویاں امبلیاں، ݙو ٹائپ دا کٹیاں ہویاں ہن۔ تاں انہیں کوں کھاوݨ۔ آؤ بھائی جان، شروع کرو ہݨ۔ تے اساں کھانے ہیں۔ آؤ اے۔ کمال ہے ماشاءاللہ۔ گائز، زبردست ہے، چس آ رہی ہے۔ ہݨ کھا گھنوں، ول تہاکوں ݙکھینے ہیں کھا کے۔ کمنٹ ݙسو، تہاکوں کھاوݨے دا ݙسو۔ جیڑھا جیڑھا کھاوݨا چاہندا ہے، کمنٹ ݙسے کھاوݨا چاہندا۔ تے کھاوݨا ہووے تاں آ ونڄو، تہاکوں امبلیاں کھوینے ہیں۔ تیار ہے ݙے۔ آ ونڄو، تہاکوں امبلی کھوینے ہیں اساں۔ گائز، امبلیاں کھا گھنوں، ول تہاکوں انشاءاللہ ملدے ہیں۔ انہاں دا امبلیاں مکا ویسن سارے، میں ول بھکھا رہ ویساں۔ میں کول کھا گھناں امبلیاں، ول ملدے ہیں۔ او ویندی آئی ہݨ۔ تھک پئے۔ گائز، امبلیاں آلموسٹ مک ڳئن، لیکن سارے کوں ختم کرنے ہیں۔ ول نکلدے ہیں، کوئی کم کرنے ہیں۔ یا کرنا کیا ہے؟ گائز، ڄلدے ہیں تو پتہ کیا کرے؟ ڄلدے ہیں تو زمین ݙکھانے، مزے دی جا ݙکھانے ہیں۔ مزے دی۔ چس دی۔ مزہ آ گیا۔ گائز، ادھر ݙیکھو، اے پلیٹ خالی تھی ڳئی ہے، اساں امبلیاں کھا گھدے سے، تے امبلیاں مکا گھدے، ہݨ ڄلدے ہیں، پلیٹ دھویندے ہیں، پلیٹ دھو کے رکھدے ہیں، اوندے بعد نکلدے ہیں، اساں تھوڑا جیہا جیویں زمین دا وزٹ کرینے ہیں اپݨی میں۔ چس تہاکوں چواؤں زمین ہے کیویں۔ اتھاں اساں جتھاں ویندے پئے ہیں، اتھاں اگر چاچا الطاف، ہک چاچا دکان والا، اوندی وی زمین ہے، اتھاں اگر تے پھل شل رادھے کھڑن، او وی تہاکوں وزٹ کروینے ہیں۔ تے مزہ آویسی انشاءاللہ۔ باقی جو ہے نا، امبلی دی چس آئی ہے کائنا؟ ہاں عثمان، تیکوں؟ ہاں، تے کمال چس آ ڳئی۔ کمال، اچھا۔ ٹھیک، ٹھیک یار۔ تے گائز، مزہ آ ڳیا، بس پیسے وصول تھی ڳئے سارے۔ ہاں، کل جیڑھا امبلیاں اساں تروڑ آئے ہیں نا، پٹ آئے ہیں، بس اوندی محنت دے پیسے وصول ہن۔ کیونکہ جوانیں کوں مزہ آ ڳیا امبلیاں کھا کے۔ ہݨ ڄلدے ہیں اساں گھر، پلیٹ رکھدے ہیں، پلیٹ رکھ کے نا ول نکلدے ہیں زمین والی سائیڈ۔ Let's go. ہتھ شتھ دھو گھدے سے، پلیٹ رکھ گھدی سے۔ ہݨ ڄلدے پئے ہیں اساں زمین وچ۔ اے اتھوں کرے زمین دا رستہ، اے چیک کرو، اے کسی ہے، اے سارے گھر ہن، ڳلی ہے نال۔ اتھاں مڑسوں، مڑݨ دے بعد ول ڄلسوں، اڳوں آویسی زمین، زمین وچ۔ ڳلی چیک کرو گائز۔ موڑاں ہن، موڑاں دا ݙے سکدے ہیں۔ موڑ تاں زندگی وچ ہی آ ویندی ہے۔ اے تاں ول ہی ڳلی ہے۔ ایندے وچ نہ آسی تاں ول ٻیا کتھاں آسی؟ گائز، ٹھیک آہدا ودا نا؟ موڑ تاں زندگی وچ ہی آ ویندی ہے، تاں ول ہی ڳلی ہے۔ گائز، پہنچ چکے ہیں اساں۔ اے چیک کرو، اے مالٹے دیاں ٻوٹیاں ہن۔ اے میرے چاچو دا گھر ہے۔ اے مالٹے دیاں ٻوٹیاں ہن، مالٹے تھئے کھڑن۔ اے ڈاکٹر عبدالسلام صاحب ہوݨیں دا گھر ہی ہوئی، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے چیک کرو مالٹے دے ٻوٹے۔ یار مالٹے تھئے کھڑن۔ اے گرمیاں اچ تاں کائنی تھیندے، ہوندے تاں سردیاں اچ ہن۔ انہاں دے وݙے دے تھیندے، سردیاں آ ویسن۔ بالکل۔ اے وݙے ہونے تھیسن جلے سردیاں آ ڳیاں ہوسن۔ چلو خیر، اے ٻئی اے ٻوٹی کھڑی ہے۔ اتھاں کڑی پکے کائنی تھیندے، ایویں کچے کچے عوام پٹ ویندی ہے۔ تے اے پہنچ چکے ہیں اساں گائز، اے چیک کرو۔ اے پاہ پئی ہے جے پھوسیاں پئے نے۔ باقی اے ݙیکھو، اے وے سارا گھاہ تھیا پئے، میں آپے تھی آندے۔ اے درخت کھڑے نے، امب کھڑے نے، امب صاحب کھڑے نے۔ اے ایݙے مالٹے دیاں، مٹھڑیاں دیاں ٻوٹیاں کھڑے نے، جیڑھا اے تہاکوں نظر آندیاں پئین اتھاں۔ اے سبزی رادھی پئی ہے اتھاں۔ اے مرچاں، مرچاں، اے کیجھا ولیاں ہن؟ اے جیڑھا ولیاں ہن؟ اے توریاں ہن شاید۔ توریاں ہن۔ اے توریاں ہن اڳوں تے مرچاں رادھیاں پئین، توریاں رادھیاں پئین۔ اڳوں ڄلدے ہیں ایں جا تے، ایں جا تے پھل وغیرہ وی ہن، او ݙیہدے ہیں، انہاں دا جائزہ چیندے ہیں۔ اے چیک کرو گائز، اے ہے بنانا، اے ہے کیلے دا پودا۔ تے اے کیا ہے؟ اے جیڑھی نظر آندی پئی ہے نا، اے گلاب ہے۔ اے ماسی گلاب ہوئے، ماسی گلاب۔ تے اے مرچاں، مرچاں دے تھیاں کھڑن۔ کتھاں ہن؟ ہک چوری پٹ کے ݙکھاؤ۔ چاچا، تیجا مرچاں پٹی ویندا نی چھوار۔ چاچا، چھوار دیاں مرچاں پٹی ویندن۔ کیلے تھئے اے کھا کے ݙکھاؤں اوئے۔ کیلے تھئے کھڑن اوݙے۔ کیلے تھئے کھڑن کتھاں؟ گائز، چلو کیلے تھئے کھڑن، کیلے ݙیہدے ہیں۔ Let's go. اے چیک کرو۔ چاچا کیلے لکائی کھڑا ہئی۔ بنانا تھئے کھڑن، بنانا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کنڈا لڳ ڳئے ہتھ تے میݙے، اوئے۔ گائز، میکوں زور دا ہتھ تے کنڈا لڳ ڳئے۔ چاچا، اساں تے مرچاں چوری کرݨ آئے ودے ہیں۔ چھوٹے چھوٹے۔ او جنہیں جتھاں کر ہتھ نہیں ویندا نا، اتھاں اتھاں کھڑن تے ٻالیں دا ہتھ نہیں ویندا۔ ایݙے کو ہک ٻال اے پٹی کھڑے وے پھل۔ تازہ تازہ، ہک ایݙے مرچ پٹ کے دی۔ چاچا اڳاں ݙیہدا ٻیٹھے نا، ایہو ہی پٹݨ والا جیڑھا تہاݙے سامݨے کھڑے تھیا۔ اے ہک پکڑا، ایہو آوے۔ ایہو مرچاں پٹیاں سی تہاݙیاں، ایہو تہاݙے پھل پٹیے سی، عثمان ہنگل بھڄا ویندے۔ گائز، ہݨ جیڑھی زمین ہے ودے آسے نا، او ہاوی عثمان دی زمین۔ عثمان دی زمین وچ اساں مرچ پٹی آنے آئے۔ تے ٻیا اتھاں کر ڄلدا، اتھاں کر کوئی سبزیاں لڳیاں کھڑیاں نے، ایں جا تے اے وزٹ کرے نے، ݙیہدے ہیں کیڑھیاں کیڑھیاں سبزیاں لڳیاں کھڑیاں نے۔ او ڈھان عثمان ݙے خیال کر۔ اے چیک کرو، اے ݙیکھو، اے لائیو ہے، ݙیکھو، اے پٹیندا پئے امبلی، اے۔ گائز، حال نہیں پٹیندے، جے تک میں کیمرہ لئی ودا نا، او تک نہیں پٹیندے۔ باقی اے ݙیکھو، اے پھل چیک کرو، اتھاں پھل تھئے کھڑن، اتھوں کولے زیادہ ہن پھل اتھاں۔ یار، اے مرچ کون کھاندا؟ مرچ تاں کھاوے بندہ۔ کوڑی ہے یار۔ کھا یار۔ مرچاں ٻیاں دیاں مٹھاں ہونجن، مرچاں کوڑیاں تاں ہونجن۔ اے ڈھیر ہے۔ رتے مرچاں کھاندے وے۔ رتے کھاوݨے؟ گائز، اتھاں ݙیکھو، اتھاں ساویاں مرچاں نے، اتھاں کر رتیاں مرچاں تھیاں کھڑیاں۔ چاچا، اے پٹ ونڄو، نتݨ اے پٹ ویسن۔ ایݙے چیک کرو، اے ہک کدو دے توریاں نے، ایݙے ݙیکھو، اے چھوٹے چھوٹے تھئے پئن۔ اے کدو نہ پٹی، پٹی نا۔ ایݙے ݙیکھو۔ اے کو پتہ نہیں سرائیکی اچ کیا آہدن۔ کدو تھیندا پئے۔ سرائیکی اچ کجھ آہدے ہوسن ݙیکھو۔ اتھاں دے پھل لڳے پئے نی جا تے ݙیکھو۔ اے پھل نے آہستہ آہستہ وݙے تھیسن۔ اے اتھاں کدو اے لڳیا پئے، اے ݙیکھو، ٻیا اے لڳیا پئے۔ اے وی تھیندا پئے۔ ٻیا بھنڈیاں، بھنڈیاں ہن کوئی؟ بھنڈیاں کھڑے۔ اے بھنڈیاں ہن۔ او توری سکی کھڑی ہے۔ گائز، اے ݙیکھو، اے بھنڈیاں ہن۔ بھنڈیاں کوں ہتھ لاؤ نا، خارش تھیوݨ پئے ویندی ہے۔ میکوں تھی ڳئی ہے۔ تے کامران ہتھ لائے سے، کوں تھی ڳئی ہے۔ چلو، تیکوں ڈاکٹر تو گھن ویندے ہیں، تیرا علاج کرویندے ہیں۔ سارے کولوں آپ ہک ڈاکٹر ہے پیا، ڈاکٹر کاشف صاحب۔ ڈاکٹر کاشف۔ تے گائز، او تے چیک کرو، سکی توری کھڑی ہے۔ ایندے نال برتن وی دھوتے ویندے۔ اے جیڑھا اتوں والا خول کھڑا ایندا، اے لہا کے چھلکا وچ اندر ڄالی دی طرح وی کئی شے ہوندی ہے، اوندے نال ول برتن دھویندن۔ تے ایندے وچ اتھاں ہک تاں ہن کنڈے ایندے وچ۔ اے توری تھئی کھڑی ہے، ہک توری تاں اتر ہی کھائی تھئی جیڑھی سکی کھڑی ہے۔ اوندے جو بیج ہی کڈھدن تے اوندا جیڑھا او ہوندے نا، او تھوڑا سخت وی ہوندے، ڄالی نما ہوندے۔ اوندے نال ول برتن ہی دھویندن۔ اوندے نال آہدن برتن ہتھوں چنڳے دھویندن۔ کدی دھوتے تاں کہیں سے لیکن سݨیا ہی سے۔ ہاں عثمان، توں ایں جگہ دے بارے کیا ریویو ݙیوݨا چاہسیں؟ ریویو بھائی جان انجوائے کرو۔ ریویو انجوائے کرو۔ کوئی اچا ٻول یار، آواز کڈھ۔ گائز یار، عثمان آواز ہی نہیں کڈھدا پیا۔ آواز کڈھ، آواز کڈھ۔ میں نے آکھیا کہ انجوائے کرو بھائی۔ کمال the view ہے۔ اچھا، کتنی محنت تھئی ہے اتھاں؟ آپ تو محنت کیتی ہوئی؟ میں کتھاں کرینا بھائی؟ تو تاں کھاوݨ دی محنت کریندا ہوسے نا۔ ادھا کم او کریندے، ادھا کم تو کریندے۔ اے کھاوݨ دا کم کریندے۔ ہاں جی۔ رہاوݨ والا کم انہیں دے گھر والے کریندے، کھاوݨ والا کم اے کریندے۔ انہاں کو محنت کریندے، اے کھاندے۔ اچھا۔ بالکل۔ ٻیا تہاکوں کیویں لڳی ہے جگہ سر؟ بالکل اچھی لڳی ہے۔ اچھا۔ عثمان دے ابو نے محنت کیتی ہے فل۔ ٹھیک ہے۔ تے عثمان وڳاڑݨ آئے کھڑے جا کوں، مرچاں پٹ پٹ کے سٹی پئے۔ اچھا۔ اسے نال اسے۔ سمجھاؤ ایکوں سمجھا۔ اے ݙیکھو چاچا، میں چاچا تساں ویڈیو ݙیہدے ٻیٹھے وے، اے ݙیکھو، اے عثمان تہاݙی مرچ پٹی کھڑا وے۔ ایکوں پکڑ کے جھمب ݙیوے۔ تلے شلے کائنا پئی، پٹی ہوئی ہے۔ کیویں مزیدار ویو ہے۔ تے اتھوں امب وی کھڑن، امبلیاں تھیاں کھڑن اتے، چھوٹا جیہاں ایویں سمجھو باغیچہ ہے، منی باغیچہ۔ تے میݙے والے ݙو جوان آہدن اساں ویندے پئے ہیں، گائز، اسیں ول ڄلدے ہیں۔ اے جتنی وزٹ کافی ہے، ساری جگہ ݙیکھ گھدی سے، ہائی چھوٹی جئی جگہ، تہاکوں ساری ݙکھا ݙتی سے۔ راؤنڈ لا کے اساں گھر واپس آ چکے ہیں۔ امید کریں تہاکوں اڄ دا ولاگ ٻہوں پسند آیا ہوسی، تاں تساں ویڈیو کوں لائک کر ݙیسو، چینل کوں سبسکرائب وی کر ݙیسو۔ تے ویڈیو کوں لائک کر کے، چینل کوں سبسکرائب کر کے ہک پیارا جیہاں کمنٹ چھوڑ ݙیسو، اساں تہاݙے کمنٹ دا ضرور جواب ݙیسوں۔ باقی امید کرینے ہیں تہاکوں اڄ دا ولاگ ٻہوں پسند آیا ہوسی۔ انشاءاللہ تہاکوں ملدے ہیں کل ہک نویں ولاگ نال، نویں ٹائپ دے ولاگ نال۔ اوں ویلے تک اپݨا خیال رکھائے، ساکوں دعا میں ضرور یاد رکھائے۔ باقی اللہ حافظ، بائے بائے۔